صبا لٹریری فیسٹیول دو روچی پروگرامے کہ ماں کیچ ءَ برجم دارگ بوگ ءَ اِنت۔ اے پروگرام جتائیں بہرانی تہا، جتائیں سیگمنٹانی تہا بہر اِنت۔ بلے سیگمنٹانی نیمگ ءَ روگ ءَ چہ پیش ما اے چیز ءَ بزانیں کہ صبا لٹریری فیسٹیول ءِ مقصد چی اِنت۔ مرچیگیں اے پروگرام ءَ ایش اِنت کہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نیمگ ءَ کہ برجم دارگ بوگ ءَ اِنت۔ پروگرام ءِ تہا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ بنجاہی چیئرمین شبیر بلوچ ءُ بنجاہی ہالرسانی کارگشاد سنگت عزیر بلوچ ءُ سینٹرل کمیٹی ءِ ممبر سنگت بالاچ بلوچ ہوار اَنت۔ ءُ ما یک رندے پدا وتی سرجمیں اتکگیں مہماناں دیوان ءَ وش اتک گوشیں۔ ءُ سیگمنٹانی نیمگ ءَ روگ ءَ چہ پیسر ما بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ جند، آئی ءِ کار یا کہ ہمے کہ پروگرام ءَ یا ہاس کار صبا لٹریری فیسٹیول اِنت کہ آ جتائیں جاگہاں برجم دارگ بوگ ءَ اِنت کہ گل ءِ مستریں پروگراماں چہ یکے۔ آئی مقصد ءَ ءُ ایشی ءِ ارینج کنگ ءِ، ایشی ءِ جوڑ دیگ ءِ، ایشی ءِ برجم دارگ ءِ ہما کہ مقصد اِنت، آئی ءَ ما مردماں سر کت بہ کنیں۔ چوش کہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی بلوچ راج ءِ تہا، ءُ اے گپ ءَ ما شما درو سرپد ایں، آژنا ایں کہ بلوچ راج وتی راجی جوڑشت، وتی تپاکی ءُ وتی راج ءَ را دیمروی دیگ ءِ پڑا ایش اِنت کہ جتائیں پڑانی تہا، جتائیں بہرانی تہا، جتائیں ذمہ داریاں، جتائیں ادارہاں گون اَنت، آ وتی جہد ءَ کنگ ءَ اَنت۔ ہمے رنگ ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءَ ہم اے جہد ءِ تہا، اے سفر ءِ تہا بازیں ذمہ داری وتی کوپگاں زرتگ اَنت۔ آ بلوچ ءِ لبزانک بہ بی، آ بلوچ ورنانی سیاسی ءُ پگری تربیت بہ بی، یا کہ بلوچ ورنانی یا کہ بلوچ نودربرانی ہما کہ وانگی ادارہانی توکا جیڑہ جنجال بہ باں، آ بہ باں، یا کہ گل ءِ ایندگہ پروگرام استاں۔ آ پروگرامانی تہا چو کہ بلوچ لٹریسی کیمپین اِنت کہ آ یک کیمپینے گل ءِ نیمگ ءَ بندات کنگ بوتگ کہ جتائیں بلوچستان ءِ تہا ہرچی کہ وانگی جیڑہ استاں، اسکول بہ باں، اسکولانی ڈیٹا بہ باں، اسکولانی تہا ایش اِنت کہ ہما سہولت بہ باں یا کہ اسکولانی تہا ہما وانگی رہبند بہ بیت، اے درستانی سرا صبا لٹریری فیسٹیول بنیاد ءَ کار بیت اِنت۔ ہمے حساب ءَ لٹریچر ءِ اگاں نیمگ ءَ ما رویں، گڑا نوشت ءِ دروشم ءَ ایش اِنت کہ آ گل ءِ یک اورگنے چاپ بیت اِنت، ہمک سہ ماہ ءِ سرا آ جتائیں سرحالانی سرا ایش اِنت کہ بہر اِنت۔ ایشاں ہوار زہگانی ہاترا گام ءِ نام ءَ یک لٹریچرے چے کنگ بیت اِنت ءُ آئی ءِ تہا ایش اِنت کہ گامانی ہما، گونڈلانی ہما کہ نبشتانکاں آ ہوار اَنت۔ ءُ گام لٹریچر ایش اِنت کہ مرچی باندا بلوچستان ءِ جتائیں جاگہاں وانینگ ہم بیت اِنت، آئی ءِ باقاعدہ طور پر کلاسز ہم بوگ ءَ اَنت۔ ہمے رنگ ءَ صبا لٹریری فیسٹیول ہم گل ءِ یک پروگرامے کہ آئی ءِ تھرو ءَ ایش اِنت کہ بلوچ راج ءِ تہا، بلوچ ورنانی تہا، نودربرانی تہا، بلوچ چاگرد ءِ جتائیں جیڑہ ءُ جنجال، آ سیاسی جیڑہ ءُ جنجال بہ باں، سوشیو پولیٹیکل بہ باں، سوشیو اکانومیکل بہ باں، آہانی سرا بلوچ ورنانی تربیت یا کہ قوم ءَ را ہما میسج ءَ سر کنگ کہ کجام پڑ ءَ ایشی کہ ما مان گیشتگیں، لبزانک ءِ توکا آ کجام سرحال ایں، آ کجام پڑ ایں کہ اودا بلوچ مرچی مان گیشگا ایں۔ نوں ایشانی سرا گیش ءَ چہ گیش ادارہ جہد کنگا ایں کہ یک ڈسکشن ڈیبیٹے پچ بہ بیتیں ءُ آہانی رنگے نہ رنگے ءَ ایشی کہ توجیل بہ بیتیں۔ نوں ہمے بنیاد ءَ ایشی کہ صبا لٹریری فیسٹیول ماں کیچ ءَ برجم دارگ بوتگ ءُ اے فیسٹیول چونکہ سوبمندیں فیسٹیولے کہ برجم دارگ بوگا ایں، ایشی تہا بلوچ قوم ءِ یا کہ کیچ ءِ ہما کہ باشعور طبقہ ایں کہ مردم استاں، آہانی بلاہیں دستے استیں۔ آہانی سپورٹ ءَ بغیر اے رنگیں پروگرامے ما وتی وسا اڈ دات کت نہ کتگ ءَ۔ سیگمنٹانی روگ ءَ چہ پیش چونکہ پروگرام ءِ جند استاد شہید صبا دشتیاری نام ءَ انت۔ او صبا دشتیاری نام ءَ کہ فیسٹیول بوگ ءَ آں، آئی ءِ مستریں مراد اش انت کہ ما چوناں ہرچ قوم ءَ را، ہرچ ورنا ءَ را، مطلب یک راجی بامردے لوٹیت انت کہ آ ہما راجی بامرد ءَ چہ متاثر بہ بیت، یا کہ ما بلوچ قوم ءِ یک دیمروی ءِ کہ گپ ءَ جناں، گڑا آ راجی بامردانی توکا نمیرانیں شہید استاد صبا دشتیاری، آئی ءِ زند ءَ، آئی ءِ کردار ءَ، آئی ءِ ڈسپلین ءَ، آئی ءِ کار ءَ، اے سرجمیں چیزاں اگاں بلوچ بزوریت انت، چونکہ بلوچیت ءِ جند سرجم ءَ بوت کنت پیلو مہ بیت انت، آ سرجمیں آئی ءِ کرائٹیریا سک مزن ءَ، یک مردمے پیلو مہ کنت انت، بلے صبا ہما ناماں چہ یکے کہ آئی ءِ کردار مئے واستہ مرچی یک آئیڈیلے دروشم ءَ بہ بیت انت، آئی ءَ ما بزوریں ءُ دیما بجنزیں۔ واجہ صبا ءِ شعر ءِ لہتیں بند انت کہ تو تژن ءِ کنٹگ ءَ سنگانی ہچ مکن پرواہ۔ تو تژن ءِ کنٹگ ءَ سنگانی ہچ مکن پرواہ، گل ءِ دیار ءَ جگر مان بتر وتی پیما۔ ہمے شعر ءِ دگہ لہتیں بند انت کہ کجام شرتگ ءِ شاگا حیات ءِ اوگاریت، کجام شرتگ ءِ شاگا حیات ءِ اوگاریت، کجا برانی منا راہبر وتی پیما۔ او گڈی بند انت کہ صبا اے جہد ءِ راہ ءِ چیل ءُ گر نوشین انت۔ صبا اے جہد ءِ راہ ءِ چیل ءُ گر نوشین انت، بلے گوں جہد ءَ بکن تو سپر وتی پیما۔ نوں ایشی کہ ما باقاعدہ وتی پروگرام ءِ سیگمنٹانی نیمگ ءَ رویں کہ آئی ءِ تہا جتائیں بار ہوار ات۔ بلوچ سیاست ءِ سرا، لبزانک ءِ سرا جتائیں بار ہوار انت ءُ ایشاں ہوار ہوار ریسرچ پیپرز ہم است انت ءُ میڈیا ءِ سرا ہم سیگمنٹ است انت کہ میڈیا ءِ ارزشت چی انت یا کہ بلوچ جند مرچی میڈیا ءِ جند ءَ چون کارمرز بکن وتی حق ءَ بیاریت۔